ٻیا ندیم بھائی، سنگت نال حال وال کریسیں۔ اللہ شکر ہے، اللہ دا احسان ہے۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ اللہ مولا سارے سنگتیں کوں سلامت رکھے۔ ہاں۔ علی بھائی ساݙے نال ہن، شاہ جہاں ساݙے نال ہن، اساں بہت ونڄی ودوں۔ مٹھا پھول بھرا تہاݙا۔ اچھا۔ رات دا چکوا ویندے ساݙے کنیں۔ اچھا۔ ݙنڈے دی واروں۔ ٹھیک ہے۔ ݙنڈے واروں، ݙنڈے۔ مانجھاں کر کر تے ولا لݙو ہار ویندو، جیڑھے ولا ݙنڈ نہیں مرے وے۔ توں مرے مسیت ٻیٹھا لو۔ ہیں؟ اکبر سر وݙے کوں۔ اچھا، اڄ توں لݙو کیݙی اے، میݙا چھوٹے ماہی کوں رات نہ گرا۔ اچھا، رات اساں نہ کمرے چھوڑ ویندے۔ کون؟ رات نکل کے ویندے رات۔ او میرا بھرا ہوندی ہے ساݙی ترتیب، کیویں؟ ایویں جو اٹھسی آئی سی کھڑو ذرا رن نہ لئی، میں اے بیماری ہے۔ 2 منٹ بعد پتہ ہی لڳدا لائیو چلی پئی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ سنگت، اڄ ماحول تہاکوں ݙکھیندے پئے ولا پارک دا۔ تے ایویں شغل میلہ، چلو ٹور پھر آؤں میں کہا۔ نال شاہ جہان بھائی ہے، مرشد ہونی سارے سنگت نال ہے۔ مرشد، اے حال کتھاں ویندا بھائی؟ آ یار، حجانے کوں چکر لویندے نہیں۔ ٹھیک ہو سنگت، فٹ ہو، خیر صلا ہے؟ طبیعت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ واہ واہ۔ ایویں انشاءاللہ پروگرام بݨائے ودے آئے۔ ہاں۔ تہاکوں نویں نویں ماحول ݙکھیسوں، اللہ دے فضل خیر، ایویں عمرے تے ویندے ہیں، اللہ کوں یاد کریندے پیوں۔ اللہ چنڳائی کرے، اللہ خیر کرے۔ پہلا عمرہ ہے، صحیح ڳالھ۔ شاہ جہان بھائی۔ پہلا عمرہ ہے۔ ساݙا پہلا عمرہ ہے سی۔ ماشاءاللہ۔ تیرا ہی تو پہلا عمرہ ہے۔ ہاں نا۔ یار نال، ہمارا یار نال۔ ہاں۔ اے خوش قسمت انسان ہے جینکوں یاریں نال عمرہ نصیب۔ ہاں، بے شک، بے شک، پکی ڳالھ ہے، یار حلالی ہوون۔ وݙی آتی، وݙی آتی۔ او سی چس سارے عمرے تے ویندے پیوں سنگت۔ اے انشاءاللہ ساری سنگت کٹھی تھیندی پئی ہے۔ ماموں منیب بھی آندا پئے۔ وسیم ہوسی، ساری سنگت ہوسی سنگت۔ ہیں؟ وݙی آتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سنگت۔ او مرشد آؤ۔ وݙی آتی، وݙی آتی، ہوئے جانا ہوئے۔ جانا موسم کیویں فٹ ہے؟ موسم بڑا بہترین ہے، ہلکی ہلکی دھپ بھی ہے تے بادل بھی ہے تے کوئی سمجھ نہیں ہے۔ ماموں منیب دا ہݨ کیا انتظار ہے؟ انشاءاللہ بس ݙو ترے ݙینہہ تک ٹکٹ تھی ویسی۔ اچھا۔ منیب خان دا وادی کوں نہیں چھپیسوں۔ وݙی آتی، وݙی بات تے چس ہوسی فل۔ سر فل ماحول، پروٹوکول، ایں واسطے کہندا پیا کندورے، ہالا ہالا حبیبی۔ ماموں واسطے کندورا ہووے۔ ماموں واسطے کندورا ہوندا سی توں۔ ٻہہ سڳدا نہیں شودا ہوگا، مسئلہ ہے۔ ماموں واسطے ذرا کندورا سیویسو با وݙا۔ کھلا۔ ہاں۔ تاکہ او ٻہہ سڳے سکون۔ لت دا مسئلہ ہے نا ہوندا۔ ماموں دا کندورا کیویں سڳے مسئلہ ہے۔ ماموں ٹراؤزر شرٹ کیتے۔ ٹراؤزر شرٹ۔ چلو، منچلی شنچلی بدویسوں ایکوں۔ ٻیا ندیم بھائی، سنگت نال حال وال کریسیں۔ اللہ شکر ہے، اللہ دا احسان ہے۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ اللہ مولا سارے سنگتیں کوں سلامت رکھے۔ ہاں۔ علی بھائی ساݙے نال ہن، شاہ جہاں ساݙے نال ہن، اساں بہت ونڄی ودوں۔ مٹھا پھول بھرا تہاݙا۔ اچھا۔ رات دا چکوا ویندے ساݙے کنیں۔ اچھا۔ ݙنڈے دی واروں۔ ٹھیک ہے۔ ݙنڈے واروں، ݙنڈے۔ مانجھاں کر کر تے ولا لݙو ہار ویندو، جیڑھے ولا ݙنڈ نہیں مرے وے۔ توں مرے مسیت ٻیٹھا لو۔ ہیں؟ اکبر سر وݙے کوں۔ اچھا، اڄ توں لݙو کیݙی اے، میݙا چھوٹے ماہی کوں رات نہ گرا۔ اچھا، رات اساں نہ کمرے چھوڑ ویندے۔ کون؟ رات نکل کے ویندے رات۔ او میرا بھرا ہوندی ہے ساݙی ترتیب۔ جو اٹھسی آئی سی کھڑو ذرا رن نہ لئی، میں اے بیماری ہے۔ 2 منٹ بعد پتہ ہی لڳدا لائیو چلی پئی۔ ہاں، مرشد کتھاں ویندا پئیں؟ اساں یار، ایویں اللہ دا پٹھان کوں سݙیے سے، اللہ دا ایویں چس چے، بٹ شٹ مرنے، منہ چے ودی پٹھان کی سمجھ گئے۔ وݙی آتی۔ انشاءاللہ، ایں جئی محبتاں ہن، ساکوں ٹائم ݙیندے۔ اے اصل وݙا جوان۔ نوکر ہے۔ اے وݙا انہاں دے اگر پیر بزرگ سݨدا بیٹھے میرے۔ امجد بھائی، ݙیسے حال؟ ماشاءاللہ، کیا حال ہے بھائی، خیریت ہے؟ الحمدللہ، فٹ ہے، چس ہے۔ پیر دیاں مہربانیاں، ساکوں ٹائم ݙتا ہے۔ نیاز مند۔ نیاز مند۔ اللہ اس طرح۔ شاہ جہان کوں ٹورا شورا لویندے آ ہیں۔ محبتاں سئیں۔ جانے تے نیاز مند۔ وݙی آتی بھائی، محبتاں امجد خان۔ کتھے پچھو بھرا؟ کم۔ وݙی آتی مرشد، وݙی آتی۔ اوئے۔ سردار، اساں دا حجانے کوں چکر لڳا توں بھرا۔ وݙی آتی پہاڑ دا چکر۔ ہاں۔ پہاڑیں دے چکر۔ واہ واہ۔ چکر اچ آ ڳیوں۔ حجانے ݙیکھ پہاڑ اتھاں دے والا۔ زندگی اچ پہاڑ دے چکر بڑے لکھے کھڑے یار۔ ہاں۔ پاکستان ہوندے آؤٹنگ واسطے پہاڑے نکل ویندے۔ اتھاں آئے تے اتھاں پہلے پہاڑ، بعد باقی ڳالھ۔ وݙی آتی۔ ہاں۔ آرام نال چلو بھائی۔ کیا ہے؟ پھیپھڑے کمدے۔ پھیپھڑے؟ بھائی دے پھیپھڑے۔ آہو، آہدے پھیپھڑے کمدے۔ توبہ۔ ݙیکھو سنگت، پہاڑ دا ماحول۔ تھی لیٹ ڳیوں سنگت۔ ہک چلو you turn مار ݙے کھوپڑی۔ سنگت ساکوں تھی لیٹ ڳئی ہے، ٹرے پھرے سے، ماحول آخری آئی۔ تے اللہ خیر کرے، ہݨ ولاگ دا اینڈ کریندے پیوں۔ تے اڳلے ولاگ انشاءاللہ سویرے ملسوں۔ ہاں مرشد، ولاگ دا اینڈ کرو اتھاں ہی۔ یار، ہݨ ولاگ دا اینڈ کرݨے پیوں۔ اللہ چنڳائی کرے، اللہ خیر کرے، انشاءاللہ کل دے ولاگ دے وچ تہاکوں نویں چا ݙکھیسوں۔ واہ واہ۔ باقی ٻیا خیر صلاح ہے، ٹھیک ہو۔ یار، کمنٹس کیتے کرو، ولاگ سارا پورا ٹھیک۔ شیئر کیتا، چنڳے چنڳے کمنٹس۔ ودھیا تے سنگت سارے محبتاں ونڈیا کرو، سارے جوان۔ زندگی دی خیر ہووے۔ اچھا، کیویں لڳے نجران دا ماحول؟ نجران ایویں جیویں سارے ناردرن ایریاز ہن، مری، کشمیر، ایویں ماحول ہے، لیکن اے ذرا خشک پہاڑ ہن۔ خشکی قدرے، ہاں، خشکی تھی نہیں ہے۔ لیکن اے جیڑھا نا ماحول وی آئی پی ماشاءاللہ۔ ݙکھا ماحول، ݙکھا اتھوں دا، اتھوں سارا ماحول ݙکھا۔ چیک کرے سنگت ماحول، سارا پہاڑ ہے ماشاءاللہ۔ ٻئی ڳالھ کائنی، ماحول آخری سنگت۔ اڳلے ولاگ تے ملدے پیوں۔ اللہ حافظ۔